عید ءِ دومی روچ ءَ جی، اچ کہ زکی روچ گواست، دومی روچ بھی گوازگے۔ نیم ترا روچ بھی گوازگے، تو چی چو مایوس ئے؟ مایوسی گپ نہ، بہرحال، اے مین کہ وش گوزگے۔ عروسا تو چون ئے؟ الحمدللہ، ما بھی شکر آں۔ تو چطور ئے بارے؟ ما وش جوڑ ایں، ہمشی تئی دیما نشتگے۔ چون گوزگے تئی عید ءِ دومی روچ چون؟ عید ءِ دومی روچ بھی ہمے ہی وڑ گوزگے جو زی ادا گوستا بیتا۔ اور دچ جب ما روے ادا مراگش کنے وتی گل چاروکانی واسطہ۔ پدا آئی ءَ ابید مارا وتی لوگ ءَ ہمے عید منائینے، انگا وشتر کنینے۔ ادا ہی مارا وش بیگے کہ چک مئے کرا ساڑی آں، مہلک ءَ بلوچ مئے کرا ساڑی، تو مئے کرا ساڑی ئے، مئے گوار ئے، تہ مئے گوار درو عید منائینے۔ زکگی روچ تو قربانی مو گوست۔ ہاں، لوگ ءِ تیاری گو انی مروچی دومی روچ گیشتر مہمان کائیں لوگ ءَ۔ برو مہمان شمئے اندر کے دات کے گے۔ سہب ءِ سرا کجا مہمان کیت؟ ارن ترا بیگاہ ٹائم ءَ، ناشتہ ٹائم ءَ نیایا۔ کایاں باز اگہ مہمان بھی ڈنے جاگہ آں۔ نہ، مئے مہمان شریں نہ، ناشتہ کنگے سہب ءِ سرا نیایا، مو واب ایں۔ صبح واب ایں ٹائم ءَ۔ بلے عید ءِ سہب گیشتر مالو پاد کئیں، چکانی اسکول ءِ چھٹی انچو کہ، اور دومی پدا عید ءِ یک سہب ءِ۔ سہب چو وش گوزیت عید ءِ نا، تو آئی وتی تیاری بیت۔ چک اچو مالو پاد کہ شپا واب بھی نہ منی الا چکانا۔ چکانا عید ءِ شپا واب نے نا چکاں؟ شمارا کدی واب نیتے؟ عید ءِ شپا۔ عید ءِ شپا اشانا واب نے، عید ءِ دومی روچا پدے سجی روچ واب آں۔ سجی روچ وپساں، گڑا شچے مروچی دیما نشتگاں آگے آں۔ انی لوگا رواں بچا اشانی حال چی بی۔ صحیح نا، وتی یک تیاری بیت۔ شمے ما جست کنی چکانا بیت، جست کنی کہ کلثوم جست کنی، ما کلثوم چون گوزگے تئی عید ءِ پہلا روچ چون گوستا؟ شر گوستا، عید ءِ پہلا روچ ما جتگیں، انگو چاندنی چوکا ترگ ءَ جتگیں۔ چاندنی چوکا۔ گڑا؟ انگو ما باز شر کتا، ما وش بیتگیں مارا۔ ما لیب بھی کتا لوگا، ما وپتگیں بھی۔ وپتگیں بھی؟ چی لیب کتا؟ عید ءِ سہب ءَ چی لیب کتا؟ ما لیب کتا بانور بانور بھی انچو لیب کتا۔ اچھا، عید ءِ سہب ءَ بانور بانور بیتگے؟ سہب ءَ ما ترتگیں عیدی ملتا، تو ما شپا شتگیں۔ شپا شتگے تا چکا عیدی جمع کتا؟ منی 100 روپے بیتگاں۔ 100 روپے بیتگاں؟ من اکا کمو۔ تو مردم ندیاں عیدی چکانا۔ چکانا گوشاں، مگوشی، اے چک رواں عیدی پکرگا گوشی، کلا نیستی مئے کرا۔ کلا نیست۔ گلائیں تے بزگارا۔ ہمے واسطہ۔ نی ما رویں عروسا نیمگا چہ عروسا، انچو کہ تو چکانی پیسرا گپ انچو کہ چکا گو کہ مارا لیب کنے سہب ءِ ٹیما، گڑا منی ہیالا لیب ءَ چہ ہمے مراد بیتے چو اشانی میتگے۔ ہمدا کہ انچو جھولا استا، ہمے ڈولی والا جھولا استا جو ترنتے، دگہ ہمے لانچ والا جھولا استا۔ منی ہیالا ہمشانی توکا اشاں لیب کتا بیتا، ما بھی ساری یک وقتی لیب کتا بیتا، ہمشانی ترا باز لیب کتا۔ استے۔ کجا جھولا، جھولا سر لیب کتا تو؟ بلکہ ما گو شاید ہمے دور بیتے، چہ کہ ہمے دمگا ما دیتا بیتا چہ جھولا او، بلے عروسا راست گوشگے، پرچا کہ عید ءِ روچا چکانی جو عیدی بینت، بلے عروسا زیادہ ہے، عروسا۔ عروسا منی نام۔ عروسا؟ من ما اے نہ، نہ، بالکل بخشے ضرورت نہ۔ بخشتے، بخشتے۔ عید ءِ دومی روچا مارا معافی دیو۔ بلے گیش چکو جو، ما عیدی جمع کنا، راست گوشگے، ہمے شکواں، چیا ڈولی۔ پنگواں، ہمے گول تر بنتے، اکثر انچے چیز بنتے۔ اور دگہ لہتے انچے اشتر بنتے، بلکہ اشانی نیمگا نہ بیتا۔ اشترانی سرا سوار، اکثر ما لیاری ءِ دمگا دیتا بیتا، پمیشکا من انچو گوشگے آں، بلکہ ادا بھی ہمے وڑ بیتے۔ انچے اشتر کاینتے، انچے جھولا والا یعنی کاینتے۔ شما بھی سوار بیتگے تاں؟ ما وقتا سوار بیتگے، نی میں بیتگے، چوک بیتگے ہما ٹیمی۔ نی نا۔ اے والے کہ انی شتا۔ اے نا، نا، نی بھی شوق انی اگر ما سے ڈولی میں ڈولی جند جلا۔ تو کالر بھی ہستے، نثار احمد گپ جنگ لوٹ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، گوہار مہرجان، شما ڈاڈ وش ئے، من گوشاں شمارا عید مبارک بہ بی۔ ما وش جوڑی، مئے نیمگا چہ ترا باز باز عید مراد بات۔ خیر مراد بات، ترا منی گوہار ماہلکا، منی گوہار عروسا، شمارا درستاں عید مبارک بہ بی، دل جہلانکیا گوں۔ صحیح۔ مارا باز وشی بیتا، شما اے گونڈویں چک نشتگاں، اشاں منی طرفا چہ باز باز گوں دل جہلانکیا عید مبارک بہ بی، باز وشیں پروگرام شما سجا سبتی۔ صحیح۔ اے واجہ شما چون گوزگے عید؟ بلے شما دیرے، شما اگاں کمو نزدیکتر بیتینے، من گونڈویں واسطہ کاگدے چاکلیٹ گون کتو، بلے مردم آؤ کہ درو شتگاں، ما پیسرا شما کسے ما بے حال بیتے کہ ما گونڈویں واسطہ چاکلیٹ کاگدے گون کنیں گوں عید دی۔ مردم درو چہ ایمرجنسی درت کشتا، ما پش کپتا گونڈویں چاکلیٹ، بلے زندگی بھی انشاءاللہ دگہ۔ صحیح، بالکل راستے گپے، بلے دایوک منی ہیالا چکانی باز ہستے نا؟ اور مئے کرا ہستے؟ باز منت وار تئی واجہ کہ اے نا واجہ گو بھی چکانی بلکہ ہمے چیز گوشتی بھی دپ شیرکن کتے، پرچا یک احساس اگر بیت نا کہ گونڈوانی واسطہ یک چاکلیٹ ہستی ما آرتگا، بلے منی مطلب دست نرسی۔ اے من کہ احساس باز ہے۔ من کہ چکاں باز دائگ لوٹے نا، اور پدا بھی دست نہ رسی مردمے۔ یا کسی نہ بیتے رسین کے، بلے چکاں نہیں لو وارتا ہے نے۔ وارتا ہے اتکگا چک۔ اے تو چی؟ اے تو یک کچی۔ ما عروس، عروس تو انچو گپ ءَ دے گوا کہ عید شما کسانی، کسانی چکانی کسانی گندگی مردم یاد کے یاد کاینت وتی دور کہ ما بھی انچو ما بلے مچی بیتا، من دزگوارانی ما شتگے بیتگے، انچو اشانی وڑا انچو ما تیار بیتگے، اس کا منچو جھولری اشانا پیرے، ہمیں وڑا ما تیار بیتگے شتگے، اشترے سرا، یا پھر بانورانی وڑا تیار نا، شوق چکانی بیتے کہ ما اے وڑ تیار بہ باں، سجنا چو خوبصورت بہ لگا، شر بہ لگا، میں بھی سمجھو ہمیں ڈول بیتگی ما وتی وقتا۔ بلے انی کہ وقت یعنی کہ باز پرانے، باز پرانے وقت منی۔ وقت۔ وقت، ہما وقت منی وقت نہ، یعنی تی وقت شتا۔ انی جھولانی، جھولگے وقت شتا، میں ڈولی والا جھولانی، ایدگے جھولانی نا، کہ ایدگے سجگے سورگے جنک زالبولانی وقت کدی نہ رو۔ کدی نہ رو۔ بلے نا کہ اے وڑے، ہم بیچاری۔ بلے نا کہ اے وڑے جو چک سجنتے نا کہ ہما وڑا نا۔ پورا منوا۔ جوڑوا ہی، جوڑوا۔ آ بچا، یک رنگی نا۔ بچا، اے بھی بلو کلر، ما بھی۔ بچا، عید انچیں موقع ہے، عید مردم انچو وش وش تیار بینتے اور چکے مالکے گپ جا کہ زالبولے کدی عمر نہ رو تیار بیگے، تو چش بھی نہیں کہ انچیں وہدے کہ مردم تیار بیت کتی نہ کنتی نا، مردم وترا دگہ وڑ لگی۔ نہ بیدی بکا مردم، ما بیچارے بکنتے، لیکن انچو چکانی وڑا جیسے مکا، جیسے کہ چکا یہ تاجے سرے اتنا دگہ انچے جھولری پرنتے، اے وڑ نہ، مشان چکے لحاظ شترے، لیکن کہ میں عمر لحاظ اے وڑ چو اے نہ شرے۔ قید، قید، لیکن انی عید ٹائم نا، صحیح ہے، سیرے بی بی، انچو زالبول انچو تیاری بھی شر شر بلگی۔ بلے آئی واسطہ ایک لمیٹڈ ٹائم بی بی کہ اے ٹائم اے وڑ بی بی، مردم دگہ ٹائم اے وڑ بی بی۔ صحیح میں ہر کسی وتی ایک دل ٹائم چاری ٹائم، اے ٹائم آ، اے ٹائم اے ٹائم اے وڑ بی۔ مطلب ہر کسی وتی ایک اچھا، یکی بھی آئی پہلا روچ نا، آئی مردم گیشتر وش تیار بیت، دومی روچ کمو کم بی۔ بلے مالک وش، دومی روچ بھی چو وش وش لگے گے۔ تئی اے تو زی بھی، زی بھی من نشتگی تے تو ترتے ترتے منی کرت کہ مرچی بھی من نشتگی تو جنے نشتگی تو من۔ چم رو نا، ہرچ مردم دا باز کامن لگ گئے نا، ہم شر لگ گئے، منتوار۔ باز جمع منتوار۔ چکان نیمگا رویں، مرچی چک بھی تو نشتگا، میں نیمگا مرویں اے بانک کرا۔ وتی نام پورے نہ بگوش۔ منی نام مصباح فاروق۔ ہاں، مصباح۔ مصباح، تئی عید چون گوستا؟ منی عید باز وش گوستا۔ عید پہلا روچے گپے ہم آؤ؟ آؤ۔ کجا کجا شتگے؟ ما بھی مالک ادی گوما ترتگا، چاندنی چوک شتگے۔ اچھا، شما چی وارے تو شما مالک ادی؟ چی وارے دیگه بگوش؟ ما برگر وارتا، پیپسی وارتا، باز چیز وارتا۔ چکا کیا کیا عیدی داتا شما رو، چکا عیدی رستا؟ منا را ملتا 150۔ 150؟ کیا داتا ترا را؟ باز کسن داتا۔ سوب سوب کیا داتا؟ پہلا شتی، پتہ نہیں کیا داتا، یاد نہ کا۔ یاد نہیں؟ عیدی یاد، عیدی والا یاد نہیں، ہرچی داتا۔ ہرچی داتا، اللہ مردم بیتا داتگی۔ قربانی چی کتا شما؟ پس۔ پسے؟ اچھا، شما یعنی کہ اے چکا روچ پیسرا گتا شما؟ باندا عیدی مرچی شپا گتا۔ اے ہما گپ بیت نا، یک روچ پیسرا گتا گڑا چون یکے شپا شما کجا ترینتا اے؟ من نہ ترینتا۔ ہاں۔ چونے پسے بیتا؟ مستنی نہ بیتا۔ چپ کر، انچی جواب دا۔ چونے نہ بیتا؟ شرے نہ بیتا۔ چکا دنتان بیتگنتے؟ چکا دنتان بیتگنتے من؟ ما نہ ایتا بھی پسارا۔ پس چکا دنتان۔ مارکا کندے بگے نا، اے گپ سر۔ چکا مردم انچی سوال جست۔ چکا نہ مردم دنتان چکا۔ چک یکی کا چکا نہ، ما شما نہ چارے چک چارے۔ شاری چکا بوکش چکا دنتان۔ 22۔ 25۔ 22۔ 22 بیتگاں۔ مطلب نہ چک حساب کنندے۔ 22 پر۔ گڑا شاری گڑا چون یعنی کہ قربانی گوشت شما چی کتا؟ کیا کیا داتا؟ بار کتا۔ اور دیگه ما وارتا۔ مالک شما داتا؟ منی گوش مچے۔ کرمیر کے سجے شما چے گوشگ لوٹے چکے کہ اے کئے کئے دیگ لوٹی گوشت، کئے کئے بار کنگ لوٹی بی؟ سجے کسانا دیگ لوٹی۔ ہمسائگاں یا لوگا ایر کنگ لوٹی وت فریجا؟ لوگا بھی ایر کتا، ہمسائگانا بھی۔ چکا ماتک چلائینتے لوگا ایر کنگ؟ بگش، اے گوشگئی شبیتی مائکا۔ ہاں، سما، سما، اے بانک سما نشتا۔ چے برے کئے کئے داتگے انا شمے لوگ والے نا۔ اے چک راست گوشے نا۔ ہاں نا، بازے کسانا داتا۔ ہاں، مائک برز کا کمو۔ ہاں، بازے کسانا داتا۔ ہاں۔ لوگ والے ہم ایر کتا۔ چکا ماتک پدا شمارے شما۔ ما حساب نہ کتگا۔ ما حساب نہ کتگا۔ باز روچ شمے کرے ایر بیا نا؟ انا۔ جلدی ختم کنتے۔ اما وارت ما نہ ورا، وش نبی گوش۔ ہاں، شی اما گوشی وارت من نہ ورا۔ صحیح ہے۔ ما ادا رویں بانک کرا، بانک مریم۔ مریم ہمارے چون گوازینتا عید، چون گوستا تئی عید؟ وشار گوستا۔ عید پہلا روچ؟ پہلا روچ باز گوستا۔ اچھا، چونیں گد گورا بیتگا ترا؟ لانگ شرٹ۔ ہاں، بلوچی گد گورا نہ کتا؟ بلوچی انا، مرچی سے گورا کتا۔ مرچی گورا کتا؟ دوست بی بلوچی گد؟ باز دوست بی۔ تئی ابا ءَ تو چے چے آورتا عید ءِ روچا؟ ہچ۔ ہچ نہ آورتگے؟ صرف پسے آورتگے، دو پس۔ پسے آورتگے۔ آئی تئی پس چونینے بیتا بارے، چے رنگے بیتا؟ مستینے بیتا۔ ہاں۔ ایشانی پس انچو جتا۔ ٹکر بکر جتگے۔ دتانی پر بیتا؟ دتانی پر بیتا؟ ہاں۔ چونیں چمے بیتگا؟ اے پتہ نہیں۔ اے تو چہ کئی چمے لگے چم بیتگ انت۔ منی۔ ایشی چمے رنگے چم بیتگا بس۔ انی تو کجا سنی یاد کئے پسے؟ او۔ منی نا ہمسایگانی دو پساں، آ بھی انچیں کلرا نا، من وتی پسا یاد کناں، ہما پساں دست پر جناں۔ ہاں، دست پر جنے تو؟ او۔ ترا یاد کئیت؟ گڑا تئی گوشت چطور ورے؟ اے گوشت وراں۔ ورے؟ گڑا یاد نہ؟ چے؟ تو کجا شتگے؟ مریم، کجا کجا چکرگا شتگے تو؟ ما بگ بائٹا شتگی، چاندنی چوک، البی مال کدی گوئیں شتگی سچی۔ چکن شما باز ورگ وارتا۔ صحیح، ایشی چہ علاوہ بچہ یکی بھی یعنی شما کسان ہے نا؟ کسانی عید چو مردم وش وش گوازینی۔ شما چی گوشے کہ مزنی نہ بھی انچو عید گوازینگ لوٹیتے؟ اگر مزن نہ با کسان بیا، انچو نہ کسانی نہ باز عیدی ملی، مزنی نہ نہ ملی۔ ترا ہمشی چکا عیدی ملتا؟ 120 انچو 130۔ انچو ملتا۔ صحیح، چکا؟ 130۔ 130 ملتا ترا را۔ صحیح گپا ما دیما بریں۔ کالر بھی استے، مروا چا مسقط چی گپ جنگ لوٹگے۔ السلام علیکم۔ لائن ڈراپ بیت تو پدا کال بکن بانک، اگر ترا چیزے گپ جنگی یا اے گونڈو چکانی ما گپ جنگی شمارا یا عید حوالے چی چیزے گوشگی کہ شما چے بنینتا اور چے چے بیگے عید شما تیاری بیگے، پرچہ کہ ہرچ مردمے وش وش تیار بی عیدا اور بازے آئی بازے جاگہ چکرگا روتی یا بازے مردم اچی در ملکے آ مردم باز یاد کئینتی وتی لوگے مردم تو چشیں موقع نا یاد کائنت ہرچ وہدی مردماں۔ تو انچو کہ چکانی عید چون گوستا اور آئین وتی قربانی کے جانورانی مچکا دوستی استی کہ یک یک چیزے ہیں چاہے چونیں رنگے گا چے پیما انگائنا یاد کائنت۔ تو چک باز معصوم بینت۔ مزن بیائی معصومیت بارے کجا رو؟ کسانی سک معصوم بینت۔ عروسے نیمگا رویں ما کہ انچو کہ عید پہلا روچا اور انی کہ دومی روچا، دومی روچ چی بی کہ مردم ہمے وتی لوگ ءِ تہا مہمان کاینت، اور شمے سیاد وارث بھی کاینت، چی چی بنائینے عروسا؟ گڑا انچو کہ پہلا روچ بیتے وتی میتگانی مردمانی گونا روتے، ہمسایگانی گوما روتے نا، کہ ہمے دومی روچ بیتے کہ منی سرا مکن نوں مالکا۔ اچھا، اچھا، اچھا۔ ہمے وشکوا دومی روچ بیتے، پدا انچے لہتیں سیاد است، انچے کلے چاروک سجنانی ہمے ڈول سیاد بنت کہ دیر دراج نشتگ باں۔ آ پدا کاینت ملاقات ءِ واستہ پہلی گڑا عروس ءَ چیزے بنائینی پرے انا؟ کدی بنائینتا زندگی ءَ؟ ہاں، ما زی بنائینتا بیتا، شپ ءِ ٹیم ءَ۔ چی بنائینتا؟ کڑائی گوشت بنائینتا بیتا۔ تو وت بنائینتا؟ ہاں، وت بنائینتا بیتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حقیقت ءَ ما بنائینتا بیتا، بلے من نہ وارتگا، منی دل نیتکا بیتا۔ منی عادت ہے کہ من کنور کناں نا، پدا وت چشانے نا۔ من جی ہاں، مطلب چون بنائینتگا؟ کئے ترا سوج داتا؟ ہم مسالہ ڈبہ ہستے نا۔ مسالہ بیتگا؟ مسالہ ڈبہ پشت ترتیب لکھتا یہ۔ بے بنا نارا میں سرا۔ ہاں، مرچا بلے انچوشی مسالہ ڈبہ یعنی پشت سجی ترتیب ترتیب لکھتا۔ ہاں، آسانی ہے۔ آسانی ہے، ہاں، اوپران گڑا چو وش بیتگا، لوگ والا تعریف کتا؟ ہاں، منی پتا تعریف کتا کہ وش بنائینتگا، بلے ما چو چشتگا نا۔ تو نہ وارتا ہچ؟ انا۔ چیا؟ دل نے اتکا بیتا۔ پمیشکا۔ دل خوشی چی سیر بیتا؟ ہاں، خوشی چی سیر بیتا کہ پتا تعریف کتا، ماتا تعریف کتا۔ بس۔ اگر خراب بھی بیتے، نا، اگر خراب بھی بیتے، انچو وش ما بیتے نا، پت مات تو تعریف کنا وتی چکانی کہ تو شر کتا، دل بڈی دئیگے واسطہ۔ تاکہ چک وڑا، اگر چک دیم ترا ہی پدا بھی سمجھو کنور بکنان بکن، بلے بچے، اے عید استے گوشت عید، اے ہاں۔ باز گوشت وارتے نا، اور اسے تو چکا وارتا۔ من ہمے گوشگے نا کہ ما زی اڈ کتا بیتا، لیکن ما چو چشتگا نا۔ سوبا نہ وارتا؟ اے نہ، سوب ٹیم، اے نہ، سوب ٹیم ما ادا بیتگے، پمیشکا شپ ٹیم ادا چے وارتا برا؟ ادا ہمیشہ ادا ہلکا پھلکا ما وارتا بیتا، جیسے کہ ہمیں گوشت وغیرہ نا، شے کہ عید بیتا، ہوٹل موٹل بند بیتگا، پمیشکا۔ صحیح۔ اور مرچی ہمیشہ دومی روچے، انشاءاللہ دومی روچے ما آچار چے اڈ کنتے۔ صحیح۔ ادا کالر بھی استے، کلوت چا مسقطا چی گپ جنگ لوٹ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ما مسقط جی۔ ہاں، چون ہے تو؟ ما شکر، شما چون ہے؟ ما وش جوڑے، ترا عید باز باز مراد باتے۔ ہاں؟ ترا ما گوشگی عید ترا باز باز مراد باتے، چون گوزگے تے عید؟ ما خلود من گپ، مسقطا کی گپاں شما اش نہ کنگا کمو۔ ہاں، گپ بے گپ با۔ ادا بچا منی آواز پیدا کے نہ، ایک دگہ ترا جستے کنگ لوٹاں۔ کسے چکانی ما گپ جنگ لوٹے شما؟ آؤ، جست کا۔ ہاں، کجام چکے ما گپ جنگ لوٹے؟ ما ہر کسی ہاگی۔ کجام؟ صحیح۔ ہاں جی، وتی کیت سرا یعنی۔ کیت سرا انتے۔ ہاں، کلثوم ءَ گوں گپ جان۔ اچھا، کیت دست جنگے۔ بلوچی سلامی تو گپ پہ جا کلثوم۔ چونے تو؟ چونے تو؟ ما شکراں، تا چونے؟ ما شکراں، تا چونے؟ ما شکراں۔ ترا عید مبارک بات۔ ترا بھی خیر مبارک۔ ہاں، جستے کتی عید چون گوزگے؟ تئی عید چون گوزگئی؟ منی عید وش گوزگئی، تئی عید چون گوزگئی؟ وشی؟ ہاں، منی بھی وش گوزگئی۔ قربانی جستے کا؟ تا قربانی کتا؟ ہاں، من قربانی کتا۔ چے قربانی کتا؟ تو؟ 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 باز منت وار کہ شما مارا کال کو گپ۔ اے قربانی جو کچھ چے قربان کتا؟ چی تاؤ؟ بچے چکا نا، یک دگہ چکا دوستی مسترین ما کجا چکا دوستی گا؟ چکا مالکا تو شما چے گوشگ لوٹے؟ چونکہ چکا ماشاءاللہ، ایشی چکا شر تربیت دے، شر بیتے نا، شر سوج دے، چکا مکا دوستی دے، گیشتر تی نیمگا کہتے۔ شما یہ حوالے چے گوشگ لوٹے کہ مات پت، مات پت، ما اے حوالے ہمیں گوشگ لوٹا کہ مات پت کہ یک مسترینی چکا را ابر دیگی، دعویٰ کنگی، بیدی یا غلط بھی دعویٰ کنگی، مات پت بچے اچ ما گوشاں۔ اے چکانی سا غلط تربیت دیر کو، انچی چک جو استی دیما مات پتانی ما بدتمیزی کنا۔ اور انچو بہ گئی کہ مات پتانی تمیز چک نہ کن گئے، ہمیں ای گپ ہمشی کہ مات پت چکانی بدلایاں۔ تو ہما بدلا، ہما مات پت چکے چکانی بدلا نے، آ چکے کو چگل خوری نیتی، آ چکے تربیت شتر بی۔ پرچا یہ دگہ یک زبانے بھی دعویٰ کنگی۔ بلے مات پتن بڑے چیئے لگی کہ میں چکانا بس دعویٰ مکنا، یا وتی چکانا کمو الگ ایر کنا، کمو فیملی توکا اگر ایک پپی ہے، اگر ایک چاچی ہے، اگر ایک ماسی ہے، اگر یہ دعویٰ کنگی یا یہ جنگی، تو مات جو ہستی، گیشتر مات آئی را ہما چکے دیما آئی را بے عزت کنگا۔ تو آ چکے تربیت غلط بہ گئی۔ اور آ چک ہمیں مات پتانا بے عزت کن۔ صحیح۔ مالکہ تو کالر بھی ہستے، انس چہ کراچی چی گپ جنگ لوٹ گیا۔ السلام علیکم۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ہے تو؟ شما چون ہے؟ ما شکریں، تو چون ہے؟ ترا عید باز باز مبارک بی بی۔ مبارک۔ ہاں، انس چے گوشگ لوٹے شما مروچی؟ چوشتا؟ تو چی قربانی کتا ہوتی عید چون رو گئی؟ پسی میں۔ پسی؟ اچھا، قربان کو انا؟ اب۔ کو۔ کو؟ ترا چکا عیدی ملتا؟ چکا عیدی؟ روبی چو جنتا۔ باز منت وار گشی روبی شو آئی پسے روش و جنت۔ صحیح، اے گپ و تران میں بیان ہوئی کسانیں چکاں بچے چونے سوچ ایر کرنتے۔ ماشاءاللہ، تو مالکا بقول مالکا چکا شر سوچ دے تو باز معصوم شرتر بیان بے۔ درستی گپ و تران دیما رو بے، اچکے تے کسانیں بریکی وارد کا، زیری کسانیں بریکی پدا شو دیما ساڑی بے۔